ورسوا. قرآن تا خلق راولا، قرآن تا کینوا. مسلمانی چی دا پا قرآن کی دا یاد ساتا ہے. پا منزونو من نکی یوازی سو پر جا عقیدن دا سمشی. موز بن یوازی نکی گی نا پا روجا من نکی گی یوازی. تو روجی نا سکنا او چرگوڑے پا ترخ کی دینی ولی چرتا زی دا کار بابا لوڑما، بر پیمال بابا لوڑما. پینزه دی حجونا اکرلو، موز دیو نوی قضا کرے او روجی دیو نسلی، ثوابی پا کیوم نسی، بیوم کافری. قرآن تا تا عقیده خیر عقیده ولی کافری ستا عقیده خرابه ده. تو ده اللہ نما سوا تا چرت زی ویده پیر بابا لازم ولی واره نشته زمان ده علاکانو اغی لازم چه واره وشی نو تا کافر شولی پا ده من دی. تا منزونه نا تا بیت اللہ که در نسم لکنا. قرآن تا کینا چه عقیده دی سیشی. قرآن پا دغی من زور لگئی، پا عقیده من زور لگئی. موز دی نئی کڑے کیدے شا اللہ تا سوالو کی چیا اللہ پاکا دیر غٹ گناہگاری ما داگا نسوشو دا اللہ حق تا کیدے شا معاف کی دتا. روجہ دی نئی نسلی کیدے شا معاف کی دتا. ولی کتا دا حال یاد لاری دا غشان دا موزون دی نئی دی کڑی کیدے شی پا قدر دی گناہ دی وہ کڑی بیا جنت تلار شی. جنت تا بخوزی کنا که غٹ نغٹ گناہگار دے کلمہ ویل دے با جنت تجی خوچ مشرک نہیں. عقیدہ صحیح دی عقیدہ دا عقیدہ جماعت اشاعت توحید و سنہ دا کم زمنگا چکما دا جماعت تے. الحمدللہ خلق تا قرآن خی چی خلق عقیدہ برابر شی. گناہگار ہر سڑے دے، پیغمبرانو نا گناہ نکی گی، فرشتوں نا گناہ نکی گی، انسانان نا گناہ کی گی. خوب چستا عقیدہ ٹھیکی گناہگار ہر سڑے دے. کیدیش اللہ پاک دا توفہ قبول کی دغا سی دے معاف کی. کیدیش بقدر دو گناہو کڑی کی خو جنت تا بخوزی کنا چی مسلمان جا ولی چی عقیدہ دے گندہ دا نو تا با جنت تا سنگزی. دے اللہ پاک اٹھل فیصلہ دا اٹھل فیصلہ. عقیدہ خراب ہوا جنت تا نشکلے. عقیدہ خراب ہوا تا گرزی درگاونو تا گرزی اللہ نما سوا بل چاہتا سیدھی کئی. دے پنجابونو تا سڑے لارشی سن کی جماعت تے سن کے قبرونو دی آغا قبرونو خوالا تا لارشی مخ کی آغی تا سیدھو کی کافر شنو او بیارشی اللہ تا سیدھا کئی. خپل و پستو گمانی وینو دوارا ال تم سیدھا کئی دا تم سیدھا کئی. تاسو کوئی کئی کنا چاہتا یو مسلمان چاہتا ایندوی سر چاہتا بدنامه شیو نو چه پتا و تا لگی در ایندوی کوروار راگا نو جماعت تا ٹوپ کو نو آگا ایندوی دا خدا سے بد سڑے دے ناکارا دے. آگا دا خو مسلمان دے او دے خدا نے جماعت کی دے. آگا یہ بھی کرتے وہ بھی کرتے. تاسو پوئے کہے کرنا یہ بھی کرتے وہ بھی کرتے دے دوارا کارا نو زمانگا مسلمان داؤں کئی آغاو ما کئی سنگا کئی دلتا کہ اللہ تم سیدھا کئی ہو قبرون تا پلو ما سیدھی کئی او دے اللہ نما سوا دے بل چاو منختونا کئی. منختونا دے بابا گاون لے مخ کے چکم دے نو داغا بے راوڑ لے کنا پراتے اے دو بخوڑ لے. تاسو کوئی گئے کنا گیرو شہید لبے سامان سے راوڑ نو دو بورتبارے نا قتل چی چابا داغاون پر جو منڈا بیکنا دور بس کنا دادا گدی نو کار بابا اسپین بانگیا نو خبر دادا چی دا سے سڑے کا روجی نسی روجی نشتے دا سے کہ روجی نسی دا روجی نکی گی دا سے منزون نکی گی دا سے حجون اوما نکی گی. ما تاستوی دا جماعت ماشاءاللہ خلق کوئی چپلان کے زندہ باد زندہ مشرکان تا زندہ باد.